سميرة شمسوس لسلطان عبد الحميد فلتنيا يا كربتش اللي بتاع بس يميل البروغرام نو بتذكر سلطان عبد الحميد بزو ياوك انه يلا نو بتاع بتذكر هون من الفو ودا وده مدح دم حاجة كو يا مدح بروغرام هاتشون الال امست مدحوش تزرعش طوال ودا نسيو من الفو هنال اه امست مدحوش يو هولي ميتابكو مدحوش ناتشون جدي اه ودا نسو من الفو هنال بتذكر انجدي يا አምስቱ መድሖችን የመጀመሪያ መንዙማ ያደረግነው በጎግት ሲጠበቀ የነበረው የሶላሁዲን ሁሴን መደዲ የተሰኘው ደስ የሚል መንዙማ ነው በጣም ደስ የሚል መንዙማ ነው እንደውም በጣም የወደድኩት መንዙማ ነው ሶስት የተለያዩ የዜማ ክፍሎች ያሉት በጣም ደስ የሚል መንዙማ ነው ሲጀምር መድሄል ሊጀምር በበዛ ምስጋና ቢጤ በሌለው ጌታችን ረበና አጋር በሌለው ሸሪካ ብሎ ጀምሮ ሲቀጥል ሁለተኛው ዜማ ሲጀምር ደግሞ ግጥሙን ኑኖ ነቢ መርሃባ እንዲያዋለለው መርሃባ ጥርሶ ነው ነቢ መርሃባ የሚያንቀዋለለኝ እያለ ደስ በሚል ሁኔታ ዜማውን ቀይሮት በ ሶስተኛው ዜማ ላይ ደግሞ ደስ በሚል ሁኔታ ይሄው ጀመረኝ እንደ ልማዴ መደዲ ናፍቆት ዝታው ሊያባባ ሆዴ መደዲ ሊያንገበግበኝ ሊፈጀኝ የናፍቆት ፍም በማለት ሶስተኛው ዜማ ደግሞ የሚያስቀጥል ደስ የሚል መንዙማ ነው ደግሞ ርዝመቱ በጣም ለማሸቅም ለመነሸጥም የሚመች 17 ደቂቃ ከ27 ሰከንድ ርዝማኔ ያለው ነው በጣም ደስ የሚል መንዙማ ነው ዜማው የጅማ ሐድራ ነው ግጥም አብዱልማሊክ ላሊ ወይም ጎራ ጥራት ጎሰር ቶታል ግጥሞች ላይ አማርኛና ኦሮምኛ ግጥሞች ተቀላቅለውበታል ደስ የሚል የደመቀ መንዙማ ነው እንግዲህ ረቢዕን መውሊድን የሚያሰምር መንዙማ ነው ሶላሁዲንና መሰግናለን ተከታተለን መለስ ለጀምር በበዛ ምስጋና ቢጤ በሌለው ጌታችን ረበና አጋር በሌለው ሸሪካ መርሃባ ረቢዕ ያልጎዳኝ ጀማሌ ጀማሌ ልጻፍ መውደዴን አልቻልኩም በቃሌ ልክተብ ፍቅሬን ትርካ መርሃባ ረቢዕ ልክተብ ፍቅሬን ትርካ መርሃባ ረቢዕ ልክተብ ፍቅሬን ትርካ መርሃባ ረቢዕ صلى وسلم عليك يا ربي صل وسلم عليك جمال الطيبة والحرم مرحبا لبيك اني قلت سوال مرحبا ما مارهم ما سكيري دابابا مسمى القيدما راس يستال لي وين ما انبار دعيل ينوس دالما ፍንጫው አሊፍ ሰንደቅ ነው አርማ ከናፍሩ ማር ሰው ተድማማ ንጣት ማያውቀው ጸጉሩም ዞማ ወርዶ ያበቃል ጀርባው ገደማ ናፍቆት መውደዴን ባሻነቴን አይተው ባይሆን አባሽሩኝ በመናሜ መተው አለቴ እንዲረጋጋ መርሃባ ለበይከ ረቢ ሰላ ወሰላም አለይካ ያ ረቢ ሰሊ ወሰላም አለይካ ጀማለ ጠይባ ወልሐረም መርሃባ ለበይከ የዝነቱ ደጀፍ መርሃባ የራሕመቱ በር መርሃባ መልኩም ያበራው መርሃባ ከዱሃ ጀንበር መርሃባ ባትወጣ ፀሐይ ብትቀር ጨረቃ ግንባሩ ኑር ነው ነብዩ አንቱን ይህልቤ ለምዶ ስንኩል ይጠራ ይነሳል ማልዶ የተኳለውን ውባይኖን ሳስብ ከቶ እንዴት ብዬ ቀልቤን ልሰብስብ እንኳን ገላውን አፍቆኛ አንቱ ኩታ አለው በናፍቆት አለው በትዝታ اسكايوت حلمي سكيساتا مرحبا لبيك ليلى السلام عليكم سيدي ميل دسي ميل نشيد الله ابو بكر صوفي يونيو يسراو يهنم بتام
በደንብ ላዳመጠው እንግዲህ የሚያስለቅስ ነው ማለት ስለ ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም ወደ አኺራ ሊሄዱ ያሉበት ወቅት ላይ አይሻ ቤት በነበሩበት ጊዜ የመጨረሻ ጊዜያቸው ላይ ማለት ነው የነበረውን ሁኔታ ነው የሚገልጸው እንዴት እንደነበሩ የሚጠቅስ ነውና ፋጢማ ልጃቸውም ጋር ያለውን ቆይታ እንዲሁም ደግሞ ከስድስት ወር በኋላ እንደምትከተላቸው ሲጠቅሱላት እሳች ይሄን ሁሉ ታሪክ የሚጠቅስ ነሽዳ ነውና በጣም ደስ የሚል ነው። ቆይታው 6 ደቂቃ ከ37 ሰከንድ ያክል ይቆያል። ዜማው አምበስ ዛፈርና ራሱ አቡበከር ሶፊዩ ዜማውን ሰርተውታል። ግጥም ደግሞ አብዱል ማሊክ ላሊ ወይም ደግሞ ጎራው ሰርተውታል ማለት ነው። የተወሰነውን ተከታትለን እንመለስ። امام نبي انتنا باچو اجيك بسو كم بياساتاچو كايشا زند بيت لما هوناچو اسفكدو لميستوچاچو دراس متا تمكاچو لابو اكماتو كمسكي اللي جابو امام الناتون اندي وطو አቡ በከርን መረጡ ተኝተው ሰሎይ ሸቤት ዘልቀው ገቡ ሴቲ ፋጢመት ምንስ ክፉ እገኘ አባቴ ላንቱ ፊዳዩን ይወቴ ከነበዩ ዘንዳ ፋጢመት ከመጡ ይነሱ ነበር ከተቀመጡ ልጅብለው ፍቅር አሳይተው ይቀበሏት ነበር ተነስተው ዛሬ ግን አልቻሉም እንደ ቀድሞ ውድ አባቷ ተኝቶባት ታሞ ከዛ ወጓት ለሷ በጆሮዋ ፋጢመት ፈሰሰ እንባዋ ነቢ አሉ ልጅ ሆይ አብሽሪ ፍርድ ነው የጌታችን ጥሪ ወደ እኔ ምትመጪ ቀድመሽ ፋጢመት ልጅ አንቺ እኮ ነሽ ከእንቅልፌ ደረት ላይ ሳሉ ከበደ የራሳቸው ቅሉ እጃቸው ሲወድቅ መሬት አየሁት በሐዘን ምሬ የማደርገውን አጥቼ ወደ ውጭ ሄድኩኝ ወጥቼ ሶስተኛ ነሽዳ አድርገን የመረጥነው ደግሞ ሙነወራ በሚል የሰራው አብዱሰላም ነው። አብዱሰላም አሰላሙ አለይኩም ሰይዲ አንቱ ባለ ኑር ገላ የዘላለም ሙሽራ በሚል ስለሚል ግጥም ነው የሚጀምረው። ይወደድኩት የግጥም ቤት ነው። የሚያወራው ደግሞ ስለ አሚና ረዲየላሁ አንሃ አወላለድ ነው። አሚና ነብዩና አለይሂ ሰላቱ ወሰለም እንዴት እንደወለደቻቸውና አሚና ነብዩና አለይሂ ሰላቱ ወሰለም ወልዳ እድለኛ እናት እንደሆነች ሌሎች እናቶች ጭራሹን ሊያገኙት የሚችሉት እድያ እንዳልሆነ የሚጠቀስበት አሚና ሂላቀሽ መሆኗን በነብዩ ሰበብ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚገልጽ ደስ የሚል ነሽዳ ነው። 11 ደቂቃ ከ17 ሰከንድ ርዝማን ያለው ግጥሙ አብዱል ማሊክ ላሊ ጎራው ነው። አልተቻለም አብዱል ማሊክ እሱ ነው የሰራው። ዜማው ደግሞ የጅማ ሐድራ ነው። የጅማ ሐድራ ያለው መግቢያው ላይ የነሽዳው መግቢያ መጀመሪያ ላይ የምንሰማው የኦሪጅናል የጅማ ሐድራ ድምጽ አለ። ከዛ በኋላ ነው ይሄኛው ነሽዳ የሚከተለው ማለት ነው። ደስ የሚል መንዙማ ነው፣ ነሽዳ ነው። ተከታትለን እንመለስ። ተጭሮበት በልቤ የመውደዳችሁ ክብሪት ላንቱ ስከት ባለው ሆኜ ብር ሞግዚት ይጎስማል ልቤን ፍቅሮ እንደ ነጋሪት እንኳንስ ለገላዬ ለሩሄ ሎት መድኃኒት ስሙነው የኔ ትሪት ሀብቴሎት ኸይራል ወራ አንቱ ባለ ኑር ገላ የዘላለም ሙሽራ አንቱ የኔ አበባ
كتبناه ما ماره عند طال تفتلم تدرقوا يتلاكو هزنت لما العالم بدك يا ملاد نبي دايم اسك زلالم زيني ماما الحرام يا انبياء وجو وراء انتو بالا نور قلا يا زلالم وشرام ينافقني النبي زوات اللي تبنقى موال ما درى الشرم سنرسو سلا وقى لافتامي يلبي نبي انتو نايزة نقى دائما لزلالم قلبي بانتو لا يرقى الدياء ينو تسقى سيتو تايا الله بوشرا انتو بالا نور قلا ليلو على النبي خير الأنام يتسنى منظمانه بأسنة تي في برودكشن يتسرانه مفتاح أنوارنا أنصار كألف جماعة ماتنو بقارة يتسرانه منظمانه ويلسي من المنظمانه يهم يكرببت يكون جنبر كتر عند مدرك لي بابو تاجرا لي يكربو لي يعني يكرب منظمانه دسي منه وستو يازو يمنظمه يزتم بمجمري لي الله سبحانه وتعالى كبوتا كاكتاجة ياترالنا كذا بوحالا نبياتنا عليه الصلاه والسلام ما ودس لينا ميكتلو بتلايو قنقوچ نبياتنا عليه الصلاه والسلام يا موغساچوال يا ودسواچوالم بميامر هنيتا يا مدركو لي ليو كستي نبر منظما نو بذا مدرك لي ليو كست دس يميل منظما نبر معناتنا يهم منظما 14 دقيقه ك 16 سكند ياكل قويتا له غتمونم عبد الملك نو يسراو انديهم دمو زيمو يا حزب زيما يتوسنون ايتن يتوسنون سمتن مجلس السلام على النبي خير الانا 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 ظريف وجبد قويزما على النبي خير الانا لبلو تغياث الامة على النبي خير الانا يا محباس نوكاسما على النبي خير الانا لمحبوش متسماما على النبي خير الانا يفكر سندك يفكر ارما ما نسكتو عند منزوما على النبي خير الانا الصلاة والسلام الصلاة والسلام على النبي خير الانا محمد دافع نوزمو عيتك بملان تازمو على النبي خير الانا الصلاة والسلام الصلاة والسلام على النبي خير الانا يعني اشات يعني ازمرا انتو النواني متطرا على النبي خير الانا الصلاة مصطفى على النبي خير لنا الصلاة والسلام الصلاة والسلام على النبي خير لنا فلك كمكة قواروه لمن أودمكو عمرو على النبي خير لنا بتككل بزعلي بروغرامات شنا مستنية منظمة أدرقين يا هزنو عند ماستوكيا يميهو دس دس يميلو ماستوكيا وسعو سلام عركب ماستوكيا وسنعو سلام عركب مرتين يا متاهنا هنا ان شاء الله بقطعي دغمو صالح محمد قال كويتا نادركلن بلا تصفى نادركلن زين يمينا قطر 2 يزولن صالح محمد يمتاه دو دسيم المنظمه وقرص او دسيلال بطام بزو بركاته سوتش تساتفوبت يتسرى بزو اجابيوچ ያሉት መንዙማ ስለሆነ ደስ የሚል መንዙማ ነው ሌላው ደግሞ እየመጣ ያለ መንዙማ ያ ረሱላህ 2 ዘይን ያሚና 2 እና ያ ረሱላህ 2 በመሐመድ ሙሰማ ይመጣ ይሄም ክሊፕ በጣም ደስ የሚል ክሊፕ ነው የመንዙማ ወይም የነሽዳ የቪዲዮ ስራን የክሊፕ ስራን አንድ ደረጃ ከፍ ያደረገ ደስ የሚል መንዙማ ይመጣልን ነው ሁለቱ መንዙማዎች ኢንሻአላህ ተከታተልን እንመለሳለን ፍቅርና ወንቀጼ ማህባና አምዴ ሰላሚና ጀመርኩኝ መክተብ በቀለም መዴ ሰላሙላ ሰላሙላ ሰላሚና ሰላሙ አለይኩም ሸምሰል መዲና በቃጥባሮሽ ነገም በቃጥባሮሽ ካና ሰላሚና ማዘም ይጃለው ነቢያንቱን ዝና ሰላሙላ ሰላሙላ ሰላሚና ሰላሙ አለይኩም ሸምሰል يعني أبو الجبل يجغنو تشو جغنا زيني آمينا سموها شرال أدركو دهنا سلام الله لا سلام الله لا زيني آمينا سلام عليكم
الكروب شمس المدينة عطرو مندي هنا وجقنا لجقنا زيني أمينة لكن دباتو سما جنانا صلاة الله لا سلام الله لا زيني أمينة سلام عليكم شمس المدينة أكرم تشكمو كما در ترارا زيني أمينة يا عزق ما اللبي أي تطرى صلاة الله لا سلام الله لا زيني أمينة سلام عليكم شمس المدينة مصطفى بفكرو قداي نافكوتي يا نفسي سيسار مصطفى مصطفى عينه بعيني عايشة وبرفش قني مصطفى عينه بعيني عايشة وبرفش قني جمالي ينعين بقو يا وبس أرمان شنقو جمالي ينعين بقو يا وبس أرمان شنقو جمري يعني منشا يا تواوي عنتم ما يكر كهوى ميز الفكر انكوانس كانتو يكرنا يا هوى ميز الطلطينا ودنا يتكبراتشو هي ميسكسونا بروغرام تملكاتو تشاتشن انكتي هندي هندي يالا بروغراماتشن ودن مالكو تقاربال بنقراتش لها بزي سابون بموليد وازيما بروغراموش بماسكاتش تتام دانيا لنو دس دس ميلو يموليد بروغراموش نا يموليد وازيما بروغراموش يازغا جنو يالنو لتملكاتش وچاتشن بتام دس ميلو انيام كتبقنا فدا يوهنا ميام امرو موليدن بدن بأونتن مكبر عالبت سكيلو درس انجلي يلفان بيتاتشونم سميتنم موك يميادركو دس يميلو يا مولي الوازي ما بروغراموشن إيازيقات جنو رابيع كقبا وحالان كدي أسونا تيوي بتالي يونيتا يمي كارف بيهوان هال كدي سامنتم بتالي يو بروغراموش بتالي مدو تنك روشات جنم نملسالن إن شاء الله أو إيزاتات جن هولي من دالنو أدس نقر جن مجمرات جن أيكر إن شاء الله أدس نقر جمران نكسات هالن حساب الناس تيتو تشاتشوهون عندهم دمو بزي مرت بروغرام لاي مرت ناقل كلو تاتشو مستاوك لهم متفلقو اسكريوناي بحلو سلكو كتر ايا دوال هاتشو حساب استيتو تشاتشون ستون سبونسر لما الرقم دكمو دوول لن انكتي بروغرام هاتشن يهنني مسلنا بر سامنت اسكن نقرين درس ملكام سامنت يالن يمن السنة بابت هاتشو هني محبا يراهي من هاو اندمي استاذ مصطفى نور حسين بقارة ببوهن بر اسكا سامنت ملكام سامنت والسلام عليكم ورحمة الله وبركاته.